السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ، من شمئے کستر نوید قوت۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو باز وشیں ویڈیو، ویڈیو آخر تک الم ہمراہداری بکنیں۔ مہروان چاروکاں، ویڈیو آخر ءَ ما شمارا گوشیں کہ کجام گشندہ ایں کہ آئی ءَ سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں۔ مہروان چاروکاں، بلوچی زبان ءِ یک نامداریں مزن نامیں گشندہ اے، آئی ءَ سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں۔ مہروان چاروکاں، نوں بیا رویں گپ جنیں بلوچی زبان ءِ مزن نامیں شاعر و آئی ءِ لکھانی حساب ءَ چاہنے والا استاں، فالوور استاں، آئی ءِ شعراں گوش داراں، دوست داراں۔ مہروان چاروکاں، سلیم ثابت، سلیم ثابت چوشیں گشندہ ئے نے کہ سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں و آ ہرچ گشندہ ءَ گوشتگاں، کسانیں گشندہ ءَ بی، مزنیں گشندہ ءَ بی، یوٹیوب تہا تو بچارے وراں سلیم ثابت ءِ شعر درستاں چہ ٹاپ بوتگاں اور درستاں چہ شبیر باکری بہ بی، خیر جان باکری بہ بی، تنویر نظر، کامران داد، شاہ جان داؤدی و مسلم حمل، ہر کس بہ بی، آئی ءَ تو یوٹیوب ءَ برو بچار، ترا ٹاپ ءَ سلیم ثابت ءِ شعر گندگ ءَ کائیں کہ آیاں درستاں چہ گیشتر مردماں چارتا و دوست داشتا و لائک کتا۔ گلیں چاروکاں، اے ویڈیو ءَ ما آخر ءَ تک الم بچاریں و گوش بداریں کہ ما شمارا گوشیں کہ آ کجام مزن نامیں گشندہ ایں کہ آئی ءَ سلیم ثابت ءِ شعر انگت تک نہ گوشتگیں، دیما بلکیں گوشی، بلے انگت تک نہ گوشتگ۔ شما زانیں کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں، ما شمارا حال دیں ویڈیو ءِ آخر ءَ۔ او ویڈیو ءَ روگا پیسر ما سلیم ثابت ءِ لہتیں شعر وانیں او ویڈیو وتی ءَ دیما بران کنیں۔ مہروان چاروکاں، چو شما سرپدیں کہ تنویر نظر ءَ وتی انوئیں کیسٹ ءَ و گوستگیں عید ءِ کیسٹ ءَ سلیم ثابت ءِ شعر گوشتگ۔ گوستگیں عید ءَ تنویر ءَ اے شعر گوشتگ کہ نوں ترا زاناں بے وفا تو سنگدلی ئے۔ گلیں چاروکاں، اے سوت ءَ انچو مارکیٹ کتگ کہ حد ءَ چہ زیادہ ٹک ٹاک، ہرچ اپلیکیشن بہ بی، ہر واٹس اپ، ہر جاگہ اسٹیٹساں مردمانی ہمے سوت لگتگ اور اے سوت ءَ تنویر نظر ءِ یوٹیوب چینل ءَ انگت شما بچاریں کہ لکھانی حساب ءَ اے سوت گوشدارگ بوتگ۔ او انوں تنویر نظر ءَ وتی البم توکا ہم یک سوتے گوشتگ، یار تو چپا شتگ ئے۔ گلیں چاروکاں، اے سوت ءَ ہم سلیم ثابت ءَ یک حدی ءَ چہ گیش مارکیٹ کتگ۔ انچو کہ خیر جان باکری ءَ ہم سلیم ثابت ءِ شعر گوشتگاں، نئے کئیتی کلوہے، نئے حالے، آپرین، آپرین، آپرین انت ترا۔ مہروان چاروکاں، شاہ جان داؤدی ءِ و فیورٹ شاعر تو بوشے آ سلیم ثابت بوتا۔ چوشیں کیسٹے، چوشیں البمے شاہ جان داؤدی نہ بوتا کہ سلیم ءِ شعر گون نہ بوتگاں۔ گلیں چاروکاں، نوں بیا رویں وتی اصل مدعا ءِ نیمگا کہ آ کجام گشندہ بوتگ کہ آئی ءَ سلیم ثابت ءِ شعر انگت تک نہ گوشتگاں۔ جی مہروان چاروکاں، بیائیں نوں شمارا حال دیں۔ گلیں چاروکاں، بلوچی زبان ءِ مزن نامیں گشندہ اور بلوچستان ءِ مستریں گشندہ عارف بلوچ۔ عارف بلوچ ءَ انگت تک سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں، دیمترا گوشیت بلکیں۔ شمئے خیالاں عارف بلوچ سلیم ثابت ءِ شعراں بگوشی یا اناں؟ کمنٹ باکس توکا الم کمنٹ بکنیں۔ اور سلیم ثابت ءِ چاہنے والا ایں، گڑا لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چن رو مارا باز دلبڈی رسی۔ ہمشت مرچی مئے ویڈیو یک معلوماتی ویڈیو کہ عارف بلوچ انگت تک سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیان نود شمئے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ۔